کل جیلے بل the time آئے، اینڈ اوں بل دے ٹائم دے اتے تیری طبیعت خراب تھئی ہے۔ یار، ونڄو یار۔ ماموں۔ ماما ناراض کیوں تھیندا؟ او یار، نہیں میں نہ۔ السلام علیکم۔ خیریت کرنا تساں، امید نال ہسو۔ بالکل۔ تے ساݙے طرف تساں ساریاں کوں شڑاؤں۔ شڑاؤں۔ جناب، اڄ تساں آہدے پئے ہسو تے تیرے چہرے تے اتنی کھل تے مسکراہٹ کیوں ہے؟ وجہ پتہ کیا ہے؟ وجہ ہے کہ کل جیویں کہ تہاکوں کل دا تساں ولاگ جئیں جئیں ݙٹھے، اوکوں پتہ ہوسی کہ ماموں دی طبیعت خراب تھی ڳئی۔ الحمدللہ او بالکل ٹھیک ہے۔ تے تھوڑا جیہاں مسئلہ مسائل ہا، کوئی اتنا لمبا چوڑا کونا، اساں ہسپتال گھن ڳئے سے۔ اے چھوہر خواہ مخواہ جذباتی تھی ڳئے، کیمرہ بند کر، یہ کر، وہ کر۔ تے اساں اوکوں ہسپتال گھن ڳئے، بالکل اوکے، الحمدللہ گھر ستا پیا، آرام کریندا پیا۔ تے اساں جیڑھا اڄ اوندے کول سویر دے آئے ودے ہاسے، ابے حضور دی تیاری شیاری کروا کے، بالکل پپو بݨا کے انہاں کوں اساں لڳے آئے ماموں دے کول، بھئی انہاں دی وی خیر خیریت پچھوں۔ پچھݨ توں بعد، اتھاں آوݨ توں بعد اساں جیڑھا ہے شہر دا چکر لایا، کوئی اوندی میڈیسن وغیرہ ہائی، پتہ نہیں کیا کیا جو کجھ ہا، اساں اوکوں او کر ݙتے۔ اس توں بعد اساں جیڑھا ہے نا ہݨ واپس آئے ہیں، تاں اساں آکھے بھئی ولاگ سٹارٹ کر کے اپݨے پیارے ویورز کوں ساری اپڈیٹ ݙیوں۔ ویورز، ویندے پئے سے اساں ماموں کوں ملݨ، لیکن محمد بھائی نے مشورہ ݙتا ہے کہ جیڑھا کل ساݙا مسات ساݙے نال ہئی نا، اوکوں چا گھنوں تے ولا ڄلسوں بھئی۔ آ بھئی، اوکوں وی نال گھن کے ونڄوں۔ تے سامݨے اوندا گھر آوݨ والے۔ اساں جیڑھا ہے نا، اوکوں ونڄ کے چینے ہیں، پک کرنے ہیں تے ولا ڄلدے ہیں سدھا ماموں دے گھر۔ جناب، استاد سیکرٹری مسات، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ السلام علیکم، کیا حال ہے؟ اساں تہاݙے دیرے تے آئے ہیں، پتہ ہے کیوں؟ جی، جی۔ اساں آئے ہیں کہ کل تہاݙے سامݨے مامے تھی ڳئی طبیعت خراب، اڄ سویر دا او تساں کم تے لڳے ڳئے ہوئے۔ بالکل۔ اوندے کول تساں پچھݨ شچھݨ نہیں وے ڳئے۔ جی، جی۔ تے ہݨ ایویں کرو، ہݨ کٹھے ڄلدے ہیں، اوندی خیر خیریت پچھ کے ولا تہاکوں اساں جیڑھا تہاݙے گھر پڄا ݙیسوں۔ ٹھیک ہے، ڄلدے پئے ہیں۔ او وت، ٻہو بائیک تے۔ چل بھائی برو، بائیک سٹارٹ کر۔ اے کپڑے شپڑے چینج نہ کریندا یار، پسینو پسین ہے۔ ڄٹ بندے پاݨی شاݨی لئی ودے، ہݨ کیڑھا چینج کرے، ویندے مامے دے گھر پئے۔ چلو ہاں، کتھائیں اساں رشتہ گھنݨ تاں ویندے کونے پئے۔ ویورز، اساں آ ڳئے ہیں ماموں دے کول، ماموں پئن ستے۔ سیکرٹری مسات، کیا کرݨا چاہیدے یار؟ بھائی یار، ڄلدے ہیں با، اڄ کو کجھ نہ آہدے یار، نندر پاند ہے نا۔ استاد۔ نہ یار، پتہ کروں جانا ولا۔ یار، میں پتہ کیا، میرا مشورہ یہ ہے کہ ایکوں اٹھا گھنݨا چاہیدے۔ ایندی وجہ یہ ہے کہ اے ولا ایں نہ آکھے کہ میری طبیعت خراب تھئی ہے، میرے کولوں پچھݨ نہیں آئے۔ اٹھاؤ اینوں، ول ونڄ یار، توں ٻہہ انوں۔ توں ٻہہ، میں اٹھیندا نا اپݨے مامے کوں اینوں۔ طریقے نال اٹھا یار، پیر دبا کے اٹھیندے، تمیز نال۔ ہاں۔ او یار، وݙا نہیں، لیکن ایک عزت والا رشتہ تاں ہے نا، ماما تاں ہے نا اپݨا۔ او یار، نہیں میں نہ کر یار توں۔ السلام علیکم، ماموں جی، کیا حال ہے؟ پتہ کرݨا ہے۔ یار، اینوں اٹھیندے۔ یار، پتہ کرݨا ہے۔ یار، ایویں نہیں اٹھیندا یار۔ یار، ماما ایک عزت والا رشتہ۔ اتے میں عزت کرݨا۔ یار، کوئی طریقے تے رہ یار۔ عزت کیتی میں۔ چنڳا یار۔ چنڳا یار، اساں تیکوں نال گھن کے آئے یار، بدتمیز آدمی۔ طبیعت دا حال ہے ماموں۔ طبیعت تیرے سامݨے ہے۔ اتے ہݨ کیا کیتے تھے؟ ولا ویڈیو ولا نہ پیا، اٹھاݨ دے طریقے۔ ماموں، میں معافی منگدا ہاں، خبیث جیڑھا ہے نا، بدتمیز آدمی ہے۔ یار، بندہ کوئی طریقہ یار، اے تاں طبیعت یار، میں طبیعت دا طریقہ ہے، طریقہ تے میں پیار نال تاں اٹھایا یار۔ نہیں، اے تاں طریقہ تیرا غلط ہے۔ ہر آئی وار یار، تساں ہی سمجھاؤ یار، ہر آئی یار، ہر آئی وار، ہر جگہ تے مذاق نہیں ہوندا یار، ہر جگہ تے مذاق نہیں ہوندا۔ اچھا ماما، ماما چھوڑ، ٻیا چھوڑ۔ توں یار اپݨی بدتمیزی بکواس بند کر نا، توں چپ کر کے ٻہہ۔ نہیں یار، توں بدتمیز آدمی۔ نہ گھنیا کرو، میں ویڈیو تساں ذلیل کیتی ودے۔ یار، مذاق کرݨے پئے تے۔ یار، ویسے نا میری ڳالھ سُݨ، اے مذاق تیرا صحیح نہیں۔ اے سیکرٹری یار، اے ٹھیک میں ٹھیک۔ نہیں، اے تاں بدتمیزی۔ بدتمیزی ہے، تساں مطلب کہ تساں جیڑھا ہے کہیں دے گھر آؤ، او بیمار ہے، مطلب ایک یاری دوستی ٻاہر ہوندی ہے نا یار، بیٹھک دی حد تک ہوندی ہے۔ اٹھی تے سہی یار، اٹھی تے سہی۔ اٹھی تے سہی یار، تیرے بغیر ویڈیو نہیں بݨدی ماموں، اٹھی یار۔ اچھا، اچھا، اپݨی طبیعت یار، وت توں بدتمیزی یار، وت توں بدتمیزی کریندا پیا۔ توں غصہ نہیں ویندا کھڑا یار۔ اچھا یار، باقی سارا یار، اے ولاگ بݨدا پیا ہے۔ یار، ہݨ تساں گھر ہی نہیں سماݨے، آرام نال گھر ہی نہیں سماݨے۔ نہ ماما، اساں 15-20 منٹاں واسطے ہیں، میری ڳالھ سُݨ، میری ڳالھ سُݨ۔ میں معذرت کرنا۔ معافی ماموں۔ اساں اے میری محبت ہے، وی تے کوئی اٹھاوݨ دی۔ اے محبت ہے۔ ڳالھ تاں سُݨ۔ ماموں جیڑھا ہے نا، کل تہاݙی طبیعت خراب تھی ڳئی، اساں تہاݙے کولوں پچھݨ آئے ہیں۔ تے اساں کل جیویں ڈاکٹر، میرے ویورز، کل جیلے اساں ڈاکٹر صاحب دے کول گھن کے ڳئے ہیں، انہاں ایندا ٹیسٹ وغیرہ کروائن تے الحمدللہ ہر شے ٹھیک ڳئی۔ تے ایویں تھوڑا ٻہوں معدے دا درد ہا، جیندی وجہ کر کے انہاں کوں شدید درد ہے۔ تے باقی الحمدللہ ماموں ڈاکٹر دے طرفوں تاں اوکے، تے طبیعت تھوڑی ظاہر ہے خراب تاں تھئی ہے، تے انشاءاللہ او وی ٹھیک تھی ویسی۔ ہݨ ماموں کیویں فیل کریندے پئے؟ ہݨ الحمدللہ پہلے کول طبیعت ٹھیک ہے بھائی، لیکن کم از کم بندہ یار کہیں بیمار کول اتنا کنٹرول تے رکھدے نا، بے ترتیب نال بندہ اٹھے۔ اچھا ماما چھوڑ، ہر جیکیاں ڳالھیں چھوڑ۔ کل جیلے بل the time آئے اینڈ اوں بل دے ٹائم دے اتے تیری طبیعت خراب تھئی ہے۔ یار ونڄو یار۔ ماموں۔ ماما ناراض کیوں تھیندا؟ یار میرے کو فی الحال طبیعت تاں ٹھیک تھی یار۔ اچھا، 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 یار بل دی ڳالھ اساں نہ کریں۔ عزت نال اٹھا۔ اساں بل دی ڳالھ نہ کریں، بل دی ڳالھ نہ کریں، لیکن پیسے دی ڳالھ کریں، پیسے تیں ݙیوݨے ہن نا۔ یار بل دی کوئی ڳالھ ہے، میں تہاکوں آکھے بل تہاکوں ہݨ پیسے ݙیواں۔ نہیں، توں ہݨ نہ ݙے نا۔ اتھاں اینڈ اوں ٹائم دے اتے ہی تیری طبیعت خراب تھیندی پئی نا، مطلب پیزا آوݨ توں پہلے ہی نہیں تھئی، پیزے دے درمیان وچ ہی نہیں تھئی۔ اللہ تیکوں لمبی زندگی ݙیوے۔ او اگر ٹر ڳئے یار، محبتاں والے ٹر ڳئے ہووے تاں چلو قرضے دی معافی۔ ہݨ اللہ تیکوں لمبی زندگی ݙتی تے کون معاف کرے؟ یار ہݨ طبیعت کہیں دے وس تے نہیں ہوندی، اچانک خراب تھئی ہے۔ میں تیکوں بل دے اگر ڳالھ ہے تے میں تیکوں بل دے پیسے ݙینا ہے یار۔ نہیں، ہک چیز تے ہک شرط تے تیکوں معافی ملسی، او قرضہ تیرا معاف تھی ویسی۔ ہاں، کیا شرط ہے او؟ ݙیکھ گھن۔ ہاں، ݙیکھ گھن۔ ݙیکھ، اساں جیڑھا نا تیکوں کجھ کھوینے۔ وت کیشے کھویندے ہو یار تساں، وت تہاݙی کوئی الٹی سدھی حرکت۔ یار، اساں تاں اپݨے طرفوں، اپݨے جیبوں کھوینے یار، تیرے جیبوں ہووے تاں وت توں چلو بیمار تھیوݨ the acting کر بھئی میں جیڑھا نا مردا ہݨ تے خرچہ تھیسی میری جیب وچوں۔ خرچہ ساݙی جیب وچوں تھیسی، ساݙی جیب وچوں۔ تساں خرچہ کرنا ہے؟ خرچہ اساں کرنے ہیں۔ کیا دا خرچہ کرنا ہے؟ ماما توں جیڑھا ہے نا، ہک ساݙا چیلنج ہے چھوٹا جیہاں، اگر توں او کر ڳیا نا، تیرا پچھلے گناہ ہی معاف تھئے ویسن، اڳوں تیکوں 10,000 روپے انعام ہی ملسی۔ چیلنج تاں ݙسا پہلے، چیلنج کیا ہے؟ میکوں پتہ تاں لڳے میں کراں۔ چیلنج میں ایویں کیویں ݙس رہیا؟ بس میں ہݨ سامان منگوینا تے چیلنج کرنا ہے، تے گھیل کے جیڑھا تیرے کول چیلنج کرویساں۔ یار میں ہا کر ٻاہواں ولا میں اوکھا تھی ونڄاں، میرے کول یار میں اے حالت تساں ݙو ترے وار اڳاں کر گھنو یار۔ جتنا تیرا 5000 معاف تھیندا پیا، تے 10,000 ملدا پیا، آپے توں ٹھیک تھی ویسیں۔ او پنج نہیں یار، زیادہ ہی کو نہیں، 1900 روپیہ آئی۔ اچھا۔ 1900 دے پر بیمار تھی آیا۔ واہ۔ یار ہݨ تساں او چیلنج جو آہدے بیٹھے ہو یار، چیلنج میں ولا بیمار ہاں، میں کیویں چیلنج پورا کرساں، میں کوئی ݙس۔ اچھا چل ٹھیک ہے، اساں جیڑھا ہے نا وینے ہیں دکان تے، توں سامان گھنݨ ہے۔ یار پہلے میری سݨ ڳالھ، توں آپ، توں نال جل۔ یار میں کو سمجھ سمجھ کیتی ہو یار۔ یار توں نال جل نا، کوئی یار اے چیلنج ایکسپٹ کر گھدی نا۔ چیلنج ایکسپٹ ہے یار، میرے کول اللہ کرے تھی ویسے، لیکن تو جلو، چلو جلو، جلو، جلو۔ ویورز، اساں جیڑھا ہے نا چیلنج کرنے نا، اوندے واسطے اساں ماموں کوں بسم اللہ کر کے ہولے ہولے نا اٹھائے ہیں ٻاہر، اساں آکھے تھوڑی ٻاہر دی تازی ہوا وی لوا۔ استاد سیکرٹری مسات، جی، جی۔ کیا حال ہے؟ اللہ دا کرم۔ فٹ ہیں؟ شکر تعالیٰ۔ اچھا، ہݨ پتہ کیا تھیندا پیا؟ تساں وی ماما، اے میرا چھوٹا ماما ہے، تے الحمدللہ میرے ڈھیر سارے مامے نے، اللہ زندگی ݙیونے۔ تے میرے سکے مامے نے، متاں کوئی آکھے کیڑھا ڈپلیکیٹ ہن۔ تے استاد جی ایویں کریندا پیا، اساں ویندے پئے ہٹی تے۔ ٹھیک ہے۔ اساں اتھوں سامان گھن تے آنے۔ تساں جیڑھا ہے نا، تساں ݙوہیں بندے، تساں اتھاں ہی کھڑنے۔ تہاݙے ذمے جیڑھا کم لیندے پئے نا، کہیں کھلے میدان دے وچ نا۔ اتھاں تاں ذرا گرمی ہے نا۔ تساں کھلے میدان کہیں کھلے میدان وچ نا کوئی چارپائی وغیرہ لاؤ، ٹھیک ہے؟ وت اساں جیڑھا ہے نا تہاکوں انشاءاللہ ملدے ہیں۔ اوکے؟ ویورز، اے اساں اپݨے سارے بندے کر گھدن کٹھے۔ اے ہݨ انہاں چار بندیاں دے نال، ݙیکھ ماما میری ڳالھ سݨ، کوئی اوکھا کم کونی، ٹھیک ہے نا؟ ݙیکھ اے میرا ماما ہی تیار تھی ڳیا، مسات ہی اے وی۔ کوئی کم مشکل کونی، صرف سمپل جیہاں چیلنج ہے، چھوٹا جیہاں۔ اوندا میں تیکوں اتھے کھڑے کھڑے نا، تیکوں 10,000 روپیہ ٹرانسفر کر ݙیساں۔ اچھا، ہݨ او چیلنج ٹھیک ہے نا؟ او چیلنج ایویں، توں او کر، ٹائمر کھول، اے توں بسکٹ کھول۔ صبر نا۔ صبر، اے بسکٹ رکھ اپݨے کول، اے ماما توں گھن۔ برو، ہک توں گھن تے ہک توں گھن۔ اے جیڑھا بسکٹ ہے نا، میں جیلے ٹائمر لیساں، میں اوکے کریساں، توں اے کھول کے ݙے میکوں۔ میں اوکے کریساں، اوکے بعد تہاکوں 1 منٹ 30 سیکنڈ، مطلب 1.5 منٹ the time ہوسی۔ تساں جیڑھا نا مکا کے ݙیوݨا۔ نا پتہ کیا کرݨا ہے؟ پہلے توں کھاسیں 1.5 منٹ اچ، ولا توں، ولا توں، ولا توں۔ تساں تہاݙے وچوں جیڑھا بندہ مطلب 1.5 منٹ اچ کھا ڳیا، اساں ٹائمر تے ݙیہدے کھڑے ہوسوں نا، ہر کہیں the time note کریسوں۔ بھئی ایں بندے کتنے منٹ اچ کتنا کھادے، ہر چیز نوٹ کریسوں، ویورز کوں ݙسیسوں۔ تے جیڑھا بندہ 1.5 منٹ اچ کھا ویسی، اوکوں روپیہ 10,000 روپے میں کھڑے کھڑے ٹرانسفر کر ݙیساں۔ ٹھیک۔ Okay, challenge accept? چل بھائی، اے میں ٹائمر کھول کے اتھے رکھدا پیاں۔ صحیح ہے۔ تے اے میں ہݨ او کریندا پیاں۔ کھول تو بسکٹ۔ 3، 2، اے 1۔ ہاں بھائی، ہݨ اے ٹائمر ݙیکھو، اے بندے دی شکل ݙیکھو۔ اے بندہ کھاندا پیا سب توں پہلے۔ 1.5 منٹ دے وچ اے سپر بسکٹ دا مقابلہ لڳدا پیا۔ صرف اور صرف 1.5 منٹ، صرف اور صرف 1.5 منٹ، 1 منٹ 30 سیکنڈ۔ ݙیکھݨ توں تہاکوں شاید لڳدا پیا ہوسی چیلنج بڑا سمپل ہے، لیکن اے مطلب سمپل نہیں۔ تساں آپ ݙیکھو بیٹا ایمانداری دے نال، اے نہیں کہ میں ولا کوئی پاݨی شاݨی نہیں پیوݨا۔ نہ، پاݨی کتھوں آیا؟ پاݨی، پاݨی، واہ بھائی واہ۔ پاݨی والی موٹر ہی پروں بند تھی ڳئی ہے۔ ہاں بھائی۔ اے تھی ڳیا 38 سیکنڈ، 40 سیکنڈ، تے حالے تک ایندا بسکٹ ادھا وی نہیں تھیا۔ اے تاں میرے خیال، تہاکوں کیا لڳدا پیا سیکرٹری صاحب، تہاکوں کیا لڳدا پیا، جیت سڳسی؟ نہیں جیت سڳدا۔ بالکل چانس کو نہیں۔ ماموں تیکوں؟ نہیں، چانس کو نہیں بالکل۔ بالکل چانس کو نہیں۔ ماموں تیکوں کیا لڳدا پیا؟ میں تاں نہیں لڳدا کھویج ونڄے۔ نہیں تیکوں؟ اڳے بیمار۔ تہاکوں کہیں دے اتے اپݨے تے یقین کہیں کوں ہے سہی کہ جیڑھا ہے نا کوئی بندہ آکھے کہ میں جیت سڳدا؟ کوشش کریسوں۔ تیکوں کجھ یقین تھیندا بیٹے؟ تیری حالت ٹائٹ ہے۔ سب بھر حال ہے تاں 1 منٹ تھئے، اچھا 15 سیکنڈ رہ ڳئے۔ بسم اللہ کر، بسم اللہ کر۔ نہ بھائی، نہ، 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 نہ۔ کوئی نہ، کوئی نہ، کوئی نہ۔ توں ٹائمر کوں ݙیکھ ݙیکھ کے کھاندا بیٹھے، کیا توں کھاسیں اللہ دا بندہ؟ کوئی نہ۔ جلدی نال کھا، جلدی۔ بس ٹائم ایندا ختم تھی ڳئے۔ سیکرٹری مسات، بسم اللہ کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ 3، 2، 1، اے۔ ٹھیک ہے۔ ہاں بھائی، تیرا ٹائمر لڳ ڳئے۔ توں جیڑھا لندھا بندے آؤ، پہلے کولوں کھولی بیٹھا ہئی۔ اے بندہ استاد جی انتہا دا لندھا ہے، اللہ خیر کرے۔ ہݨ امید لڳدی ہے کہ اے بندہ شاید جیت ونڄے۔ بسم اللہ۔ ہاں بھائی، اے تھی ڳئے 15 سیکنڈ۔ ہاں بھائی، شیر خدا، سبحان اللہ۔ اے جیڑھا ہے اللہ سائیں دے طرفوں ݙتا ہویا انعام ہے۔ نہ استاد، کھلݨا تاں نہیں، نہ وت چیلنج، وت بسم اللہ کر، بلوچ بݨ، جوان بݨ۔ ہاں بھائی، 36 سیکنڈ، 77، 38، 40، ٹھیک ہے۔ اے ݙیکھو جی، 1 منٹ تے 11 سیکنڈ تے اے اتھاں صورتحال ہے کہ حالیں وی ݙو توں ترے بسکٹ جیڑھا ہے ایندے کول بقایا چار بسکٹ بچے پئن۔ تے اے جیڑھا ہے بس ایندا ٹائم بقایا 7 سیکنڈ رہ ڳئے۔ اساں تہاکوں ولا ولا اپڈیٹ ݙیندے کھڑے ہیں۔ اے رہ ڳئے 7 سیکنڈ، اے 1 سیکنڈ۔ بس ایندا ٹائم نہیں، اوکوں 1 منٹ تے 33 سیکنڈ ملے، نہیں، اوکوں 34 مل ڳئے۔ ہاں برو، اے وی ہار ڳئے۔ اپݨے بسکٹ بچا کے جتنا جتنا بچ ویسی اپݨے سامݨے رکھݨے۔ ݙو شاپر وچ بچائی بیٹھے تے ݙو منہ۔ ݙو منہ وچ۔ اس بندے محنت کیتی ہے، زور پورا لائے کہ جیویں استاد آہدے نا کھاوݨ دی ݙیݨ ہے، او کھاوݨ دی ݙیݨ ہے، لیکن او جیڑھا ہے نا بچ ڳیا اوندے کولوں۔ تے ہاں ماموں، تے اتھاں ٹائمر توں ویندے، پاݨی نال کھاؤ تاں کھویج ویندے، ٹھیک ہے؟ ہاں۔ آرام نال کھویج ویندے، پر اے سپر بسکٹ اے جے جیلے پاݨی دے بغیر کھاؤ، اے منہ وچ کھڑ ویندے۔ سارا اُتے تلے۔ اچھا، ایندی اے وجہ ہے۔ جی ہاں۔ اچھا، ایندا آئیڈیا جیڑھا ہے، اے انہاں چھوہراں ݙتے، انہاں ترے بندے آکھے کہ اساں جیڑھا ہے نا کھا ویسوں۔ انہاں وچ ݙو تاں ہار ڳئے ہن۔ اس بندے آکھے کہ جیڑھا ہے اساں نہ کھا سڳدے۔ تے ݙیہدے پئے ہیں بھئی او کیا کھا سڳدے، او انہاں دے وچ شامل ہے جیڑھے آہدن کہ اساں کھا سڳدے ہیں۔ ہاں برو۔ میں تاں بیمار بندہ، میں کہ نہ کھویسی، لیکن ٹرائی کرینے۔ ٹرائی کرو۔ تساں یار تھوڑا جیہا نا ماموں کوں فریش کریندے پئے نا بھئی، اے جیڑھا ہے نا بیمار تھی ڳیا، طبیعت شبیعت ایویں اندر پیا پیا نا، طبیعت زیادہ وگڑ ویسی۔ ہاں برو۔ پہلے اے ماما ہے نا۔ ہاں، اے پہلے اے ماما ہے، توں اتھاں ٹائمر آن کر کے ݙے۔ ہاں بھائی، ہݨ ایں مامے دی واری آ ڳئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چل بھائی ماموں، شروع کر۔ جلدی کر، جلدی کر۔ ایکوں جیڑھا ہے نا، اساں 10 سیکنڈ ایکسٹرا ݙے ݙیسوں۔ اوندی وجہ اے ہے کہ سارا کلک پہلے تھی ڳیا تھوڑا جیہاں، لیکن چلیا صرف 1 سیکنڈ۔ جلدی کھا، جلدی کھا، جلدی کھا۔ ہاں۔ ٻیا پا منہ وچ۔ ٻیا پا۔ زور لا، زور لا، زور لا۔ اللہ دا بندہ اتنے بہترین موسم دے وچ، اتنی ہریالی وچ بندہ ٻیٹھا ہووے تے مطلب اللہ اتھاں ہی پورا اٹھ آ ونڄے، اٹھ کھویج ویندا، تہاݙے کولوں ہک ہک سپر بسکٹ نہیں پیا کھویندا۔ ٹائم۔ ٹائم تھی ڳئے 45 سیکنڈ۔ ماما بھی ابھی تک جیتتا ہوا نظر نہیں آ رہا۔ ماموں جی حالیں تک تاں جیتدے ہوئے نظر آندے کونی پئے۔ ہاں ماما، ٹائم تیرا تھی ڳیا 1 منٹ تے 19 سیکنڈ۔ کافی ٹائم ودھے آلے، جلدی کر، جلدی کر۔ ہاں۔ اے 24 سیکنڈ، ٹھیک ہے، تیکوں حالے تیکوں سیکنڈ مل ویسن اُتے۔ توں بسم اللہ کر۔ اے بندہ وی میکوں جیتدا ہویا نظر کونی آیا، حالانکہ ایکوں جیڑھا ہے 8 سیکنڈ ایکسٹرا مل ڳئے ہیں۔ ہاں برو، ایکوں اتھاں روک ݙیو۔ کوشش کریں توں ماموں بالکل ݙو ݙو کوں جلدی جلدی کھا کے نا، منہ جلدی جلدی ہلاویں، ٹھیک ہے نا؟ اے مامے دی فیور تاں ترئیے بندے ہݨ کریندے پئے وے۔ اے تساں مطلب پہلے تاں تساں آہدے ہاوے ماما جیڑھا ہے نا، او نہ کھاسی تے اساں کھا ویسوں۔ یار، کوشش فیور ہی میں جدوں اساں پیسے دے طمع تے آکھے نا بھئی ماما۔ پیسے دے طمع تے وی کیویں پیسے فری ہن جو میں تہاکوں مطلب درختاں لے میں پٹ کے جیڑھا تہاکوں ݙے ݙیساں۔ یار، اساں تاں ایویں سمجھے۔ بس ایویں سمجھے نا تساں، ایویں نہیں ہوندا۔ کریندے پئے کہ 10,000 اگر جیتے تاں شاید ساکوں اوندے چوں کجھ کھوا پلا ݙیوے۔ اے تاں ماما۔ جی ہاں۔ ٻہوں اوکھے، ٻہوں اوکھے۔ ہاں برو۔ اے بسم اللہ کریندے پئے، بسم اللہ الرحمن الرحیم۔ ٹائمر لڳ ڳئے۔ ماما، ماما، انشاءاللہ، انشاءاللہ، اللہ پاک آسانی کریسی۔ ماموں جلدی کر، جلدی کر۔ اے انشاءاللہ اللہ سائیں دا ݙتا ہویا شیر ہے، جیڑھا انشاءاللہ جیتدا پئے۔ تے اور ایکوں پاور ملسی ہے، ولا جیڑھے اپݨے کمنٹریاں کریسی، اوندے وچ ایکوں تھکاوٹ تھوڑی تھیسی۔ بسم اللہ، بسم اللہ، ٹائم تھی ڳیا 23، 24 سیکنڈ۔ اے ٹائم تھیندا پیا تے اے مامے دی صورتحال ہے۔ اے ٹائم ہے، اے مامے دی صورتحال ہے۔ ہاں ماموں، اے جیڑھا ہے نا، تساں اتھاں ڳئے ودے وے تے تہاݙا ٹائمر اتھاں ڳیا ودے تے اللہ پاک آسانی کریسی۔ تہاݙی جیڑھی صورتحال ہے، میکوں تھوڑی تھوڑی، تھوڑی تھوڑی جیڑھی ہے نا، او جیت دی ہی نظر آندی پئی ہے۔ حالانکہ اے بندہ اپݨے منہ نال ہارݨ دا آکھ کے آئے۔ اے بسکٹ۔ تے اے جیڑھا ہے نا، اے بندہ جیڑھا ہے، امید ہے کہ جیت ویسی۔ اے تاں ٻئے اپݨا مکا کے ٻئے شروع کیتی ویندے۔ اپݨا مکا ہی ڳئے 1 منٹ تے 8 سیکنڈ تے۔ اے یار ماما کہندا حق نہیں کمیندا، حرام کھاوݨا۔ چھوڑ ݙے تئیں۔ ہاں بھائی، حذیفہ جیت ڳیا بھائی۔ ہاں ماما، توں بسکٹ چھوڑ ݙے، موبائل کڈھ۔ پیسے ݙیو نا ماما، میں بیمار بندہ، پیسے ݙیو۔ نہ بھائی، توں اپݨا ایزی پیسے the account کھول، نمبر ݙس، نمبر ݙس، میں ہݨے ٹرانسفر کریندا پیاں۔ ہاں، انتے کر۔ اے اپݨا 1 منٹ تے 8 سیکنڈ ختم کر کے 1 منٹ تے 26 سیکنڈاں دے اُتے اے ٻیا بسکٹ جیڑھا ہے محمد دا بچا ہویا، او وی کھا ڳئے۔ تے ہݨ ایکوں جیڑھا ہے نا، اساں پیسے ٹرانسفر کریندے پئے ہیں۔ اے میں نمبر تے، مامے دے نمبر تے رکھی کھڑا ہتھ۔ ماما، توں اپݨے کول چیک کریں، ٹھیک ہے نا؟ اے میں تیکوں ہݨے پیسے بھیجیندا پیاں۔ اے ݙیکھو جناب، اے سینڈنگ تھیندے ہوئے نظر آندے پئے ویورز۔ بھائی جان، وت اساں وعدے دے بالکل پکے ہیں۔ تے ساری عوام ݙیہدی کھڑی ہے۔ ماما، توں اپݨے موبائل وچ چیک کر گھن، چیک کر کے عوام کوں ݙکھا ݙے کہ پیسے مل ڳئے ہیں۔ ٹھیک ہے نا؟ ہاں، بس تساں اپݨا اوپن کرو۔ 10,000 روپے رسیو۔ 10,000 یکیاں دے سامݨے مل ڳئے۔ تساں جیتو آ تاں تہاکوں ملے آ، سیکرٹری مسات توں جیتے آ تاں تیکوں ملے آ۔ زور وݙا لائے۔ زور وݙا لائی بس۔ میں مامے دی خدمت کریساں، کیا پتہ 1000 روپے دی کشے کھوا۔ 1000 روپے تیکوں متاں مل ونڄے۔ جی ہاں۔ مامے دے لتاں تے تیل مالش کرو۔ اے ماما۔ اے مہربانی کر۔ میکوں جیڑھے اتھاں پچھݨ آئے تاں میکوں کیڑھے طریقے دا اٹھایا نا؟ پیار تاں یار۔ نہیں، جیڑھا مامے دے نال تساں رویہ رکھے، ماما تہاݙے نال اوہو رکھسی۔ تہاکوں میں ہݨ ولا کشے کھواواں جے تاں میں ٹھیک کیتی۔ ماما، توں ساکوں بس بوتل پلا چا۔ بوتل شوتل بھل ونڄ۔ بوتل شوتل، ماما یار ویسے نا اتنا بندہ کتا بندہ نہ ہووے۔ 140 روپے یا 150 روپے دی بوتل ہے، اوندے پر بوتل شوتل بھل ونڄ۔ مرے، ہݨ میں بس یار دیکھ نا، میں فی الحال ٹھیک ہی نہیں، کوئی جیڑھلے ٹھیک تھیساں۔ مامے طبیعت خراب ہے نا، مامے طبیعت خراب ہے، کمنٹ پتہ ہے کیا آیا پیا؟ اللہ پاک تہاکوں مزید کامیاب کرے۔ ہاں، میکوں اے سمجھ نہیں آندی، کل والی ویڈیو دے مامے دی طبیعت خراب ہے، لوگ کمنٹ کی، ہک بندہ کیتی پئے، اللہ پاک آپ کو مزید ترقیاں دے۔ اللہ دا بندہ، توں اے پچھ مامے دی طبیعت ہݨ کیویں ہے؟ یا مامے کوں کیا تھئے؟ توں اے پچھدا پئے، اللہ مزید ترقیاں ݙیوے، اے دعا ݙیندا پئے۔ اچھا، بھئی کیڑھی ڳل ہے یار، جیں اگر اے کمنٹ کیتے تاں اوندی بڑی مہربانی یار، شکریہ اوندا۔ اوندا شکریہ، اللہ ساکوں تاں کامیاب کرے، اللہ تیکوں تے صحت ݙیوے۔ اساں ہݨ ٹھیک تھی آسوں۔ اچھا، ماشاءاللہ، ہݨ 10,000 روپیہ لڳا ٻیٹھے۔ ہݨ ماما ٹھیک ہوسی۔ ہݨ اساں ٹھیک تھی آسوں۔ چلو بھائی، اتھائیں اڄ دے ولاگ دا کرنے ہیں اینڈ۔ امید کرنے ہیں تہاکوں سارا ولاگ پسند آیا ہوسی۔ پسند آنے نہ آنے دونوں صورتوں میں چینل کو کر دے سبسکرائب، ویڈیو کر دے لائک اور ویڈیو کو کبھی کبھی شیئر بھی کر دیا کریں۔ دوسری بات، ہماری جلد Q&A video آنے والی ہے، اس کے لیے آپ کے پاس جو بھی سوالات ہیں، جو بھی کوسچنز ہیں، وہ آپ کمنٹ باکس میں ہمیں کریں، ہم آپ کو انشاءاللہ جلد از جلد ریپلائی کریں گے اور اس کے اوپر پوری ایک Q&A video بنائیں گے۔ اور یہیں پہ کرتے ہیں جی ولاگ کا اینڈ۔ اللہ حافظ۔